خوش بدا چل گا ادا السلام علیکم سنگتاں مخان میر ٹوکا کنگا خاص کر شہر جنگاں یا علاقہ سانگڑے دا دین ہم دوتا کا محفلہ کنگاں یا وشو شیرانیات کے محفلہ موجودہ فرماشنی بازار جباد ایک قاسم کولو اجات کے محفلہ موجود ہیں فرماشنی بازار جباد ایک شیر باز فرماشیں دین ہم دے فرماشیں مختار فرماشیں جمن فرماشیں معشو مری فرماشیں نواب خان فرماشیں بازار جباد ایک وشو شیرانی فرماشیں ترک ترجا ایک کراچی اجناڑی میرزا فرماشیں دین ہم دے طرفہ ایک شاعر بوجل ہے فرماشیں شاعر ولی احمد فرماشیں بازار جباد ایک سوری نور ہے فرماشیں نور عمری فرماشیں ایک حاجی تار قیدا فرماشیں سوری کرو خان فرماشیں سوری میرا خان فرماشیں بازار جباد اللہ میں سنگتاں دوستاں خوشکنا ایک کوٹا خاص کر سوری علال دین فرماشیں ہرنائی گلزار فرماشیں بازار جباد غلام بشکا فرماشیں بازار جباد اللہ میں سنگتاں دوستاں خوشکنا ایک خاص کر کوٹا فرماشیں علی شیر شیرانی بازار جباد ایک منیر شاہ جب فرماشیں اور اسلام آباد بازار جباد خوش بدا اللہ پاک مالکا گامی سوال عاجزیہ دیت حیر کی ہوراں وطن رحمتیہ مخن لے کواں گوما نبی امتیہ قبول کم شاہری سوالاں وزی گنجیں گلیہ نی بوریں کوکراں گوڑتا سوادے گل زمیہ بھاگیا خوشتاں کوہا زمیندار سندھڑیہ گو پاک رب ایسانا میں شوق شاہریہ سنہ 2022 روگاں لمثیہ میر خانہ کسفونے کو دبئی نمبریہ کوڈا ڈبل 032 آخریہ فرماشے کسو گوشتی ترہ شہرے جوڑ گیا میں براتی لے کواں آپتی دا میر عبدالکریمہ قوما گور شانیتی ہندے چتریا ہلالے ملک تو مالاں تے ڈگاراں گیشتریا جدگا مرمرے ماڑی تکوہا کر گیا او تاکا سوا دینا گبل فا روشنیا مہما الکھاں کہاں تے نامہ گپتگیا مشہور ہے ترلافا شانہ چاکریا چ میرزار کراچیا کروخا رکنیا ہمیر گئے تی بیتگا نامیڑ دراہیں امتیا تی واسطہ سنگتاں بازے مریا بگٹیا ویگوئے سر جزیدہ پنجافا بھنیا اشتاریں گوداں جانا پٹکا بوسکیا کلاشی لیسڑیں گوراں کو ٹپواں جھریا عیسیٰ چورواں گھٹی دا نیستیں آپتیا مریدہ غلام رسول جمعہ امیر عبدالکریمہ تاری جز تمیر دا ملکاں گیشتریا ترا دوست سنگتاں یاسین علی مرا زیادہ ہیا پرویزہ جلال دین دا گون سنگتیا تے ملکاں جزگا شوقیں وطناں گیشتریا جہازہ کاٹتے ٹکٹ خدا تے سنگتیا پاکستان مجاہشتے اشتگا دبئیا ہواں سنہ 2018 نی 22 پج دیا 4 سال پیلے میں بیتا پردیساں شتیا دولت داس کا ربا گو ایسانا وزیا کارا موٹراں زوارے ہوا ملکہ دریا تے رابطہ کو سنگتا بازدہ واٹس اپ ذریعہ میسیج اشتا بھلا و شرطہ نمبریا شموداں تیارباں فوجی دات کا ظاہرنیا میر عبدالکریم گپتے حچو ناہ کیا بسٹی تان واٹتے جولانا جدیا اڑ واسطہ باز میر خانہ کو ارباں سنگتیا جدیگاں کو مرشداں تھیاں شیر و شیر لیا ہمت میں واہرا بیائیں میر مار بوج گیا میر خان تانوا آت کا ملٹا پوج دیا میر عبدالکریم کشتی دا زیلہ حاکمیہ بلوچیں چورواں جی باش نامہ غیرتیا مشہور دیس پردیسا سر زورا وتھیا خدا شاہ دشمناں جتاں رواں پشتاں سریا شاہراں کو رحمتاں گردیں تھی ملکہ واپسیا خان میرا جدا شہرے تی ہندے سندھڑیا نی دین ہم دا کسے ویڈو رکاٹاں چاڑتیا ولا جنتی ازگرو میرا چ سازاں وشکتیا ہزار خاں واچنے تیزیں کہ نودی کڑکتیا سلام قادرہ لکھیں داتر دستاں زیر گیا نورا محفلاں جتی کو گولی سنگتیا منا شیر خانو جمال دوست جبڑزا ہوسڑیا سیچر سنگتا پرماش کو شہرہ ڈس گیا شیر گل السلام پجندا رحمت کا مریا غلام بشمی سنگتے دوستی چ بار خاں دبئیا حمیدہ بسکتا شہرہ دا روش ماگندو آپتیا